السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا میزبان عباس سہاگ۔ اڄ سرائیکی کلچر ڈے they حوالے نال میں تہاݙے نال مخاطب ہاں تے اڄ دا میݙا جیڑھا عنوان ہے سرائیکی ثقافت دا ودھارا۔ دوستو، ساریاں توں پہلے تے میں اے ݙسݨا چاہنداں کہ ثقافت کیا ہوندی ہے۔ ثقافت ہک معاشرے دے لوکاں دا رہن سہن، انہاں لوکاں دا کھاوݨ پیوݨ، انہاں لوکاں دا شادی ویاہ تے رسماں تے ریتاں، انہاں دی ساوݨی، انہاں دے پکنک مناوݨ دے پراݨے طریقے، طور طریقے، انہاں دا لباس تے انہاں دا رہن سہن ہے، جیڑھیاں انہاں دے وچ شامل ہن۔ دوستو، ساریاں توں پہلے میں تہاکوں اڄ توں تقریباً کوئی 9500 سال پہلے دی جتھوں دی ساݙی ثقافت دی ابتدا رکھی ہے، اتھوں دی تھوڑی جیہی ڳالھ سݨوینداں، تاکہ تہاݙے کوں اے چیزاں کلیئر تھی سڳن کہ اے ثقافت کیویں بݨدی ہے، اے چیزاں کیویں ثقافت وچ شامل تھیندیاں ہن۔ دوستو، ساریاں توں پہلے میں اے ݙسݨا چاہنداں کہ اڄ توں تقریباً 9500 سال پہلے جیڑھے لوگ ساݙے ایں وسبے دے دریا سندھ دی کنی تے آباد تھئے، او لوکاں دا ذریعہ معاش جیڑھا ہا، صرف شکار ہا، تے شکار مارݨا، تے ٻاہݨا، تے بھنݨا، اوکوں کھاوݨا تے زندگی جیوݨا۔ سوائے زندگی جیوݨ دے ہور کوئی مقصد کائنا ہئی۔ اوں ویلے جیڑھی ساݙی انہاں دی بنیادی ضرورت ہئی، او شکار کرݨ آلے آلات ہن۔ او بھلا ہا، تے او تیر ہا، او کماݨ ہا۔ اے وی ساݙی پہلی پہلی ایجاد ہئی ساݙی ثقافت دی، جیندے نال او لوک شکار کریندے ہن، ولا اوکوں بھندے ہن، ولا اوکوں کھاندے ہن۔ دوستو، وقت گزردا رہیا۔ وقت گزرݨ دے بعد، کجھ عرصے بعد انہاں لوکاں کوں اے احساس تھیا کہ ساکوں ترقی کرݨی چاہیدی ہے، کیونکہ ہر انسان ترقی کرݨا چاہندا ہے۔ دوستو، اوں ویلے ݙو قسم دے لوک سامݨے آئے۔ کجھ لوک ہن جنہاں آکھیا اساں مال مویشی رکھسوں، یعنی ݙنگر ڈھور رکھسوں۔ انہاں ݙنگر ڈھور رکھݨے شروع کر ݙتے دوستو۔ اور کجھ لوکاں نے کھیتی باڑی شروع کیتی، یعنی چنا، گندم، کپاہ، پھٹی تے نال گنا، اے انہاں لوکاں نے کاشت کرݨا شروع کر ݙتا۔ کیونکہ انہاں نے کھیتی باڑی نویں شروع کیتی ہئی، تاں انہاں نے ہݨ طریقہ کار وضع کرݨے ہن کہ کیویں وہاوݨا ہے۔ او اوں بھلے دے نال زمین دے وچ، زمین کوں نرم کرن ہا، اوندے وچ بیج رہاون ہا، تے بیج رہاوݨ توں بعد دوستو، اوکوں یعنی اللہ دی آس تے رکھن ہا کہ اللہ پاک سوہݨا مینہ ݙیسی، تے کشے نہ کشے تھی پوندی ہئی، تے لوکاں نے اپݨے سال دا گزر بسر واسطے اناج اور مختلف چیزاں پیدا کر ݙتیاں۔ دوستو، ضرورت ایجاد دی ماں ہے۔ وقت گزردے گزردے انہاں نے اے جیڑھے شکار کرݨ آلے اوزار ہن، انہاں کوں پہلے او استعمال کریندے ہن اپݨی کھیتی باڑی دے وچ، لیکن وقت دے نال نال انہاں نے کہی، وہولا اے ایجاد کیتا۔ ساراں توں پہلے انہاں نے کہی وہولے نال زمین کوں نرم کیتا، یعنی کہی وہولا ساݙی ثقافت دا ٻہوں پراݨا ہک ہتھیار ہے۔ دوستو، وقت گزرݨ دے نال نال انہاں نے ݙٹھا کہ اے تاں بڑا اوکھا کم ہے، ایں اوکھے کم دے وچ ایکوں یعنی سوکھا کرݨ دا کیا طریقہ کار ہے۔ دوستو، انہاں نے ہک ترکیب سوچی کہ اساں ہک کھوہ کھٹیندے ہیں، تلوں پاݨی آ ویسی تے اوندے چوں، یعنی انہاں نے ہک رستہ سوچا، انہاں نے کھوہ بݨایا۔ کھوہ بݨاوݨ توں بعد اوندے اتے انہاں نے ݙو منہ کھڑے کیتے، اوندے اتے انہاں ہک لکڑ رکھی، لکڑ دے اتے انہاں ہک چرخی رکھی، چرخی دے اتے انہاں نے ہک لانہہ پاتی، لانہہ پا کے یعنی انہاں نے پاݨی زمین دے وچوں ٻوکے دے ذریعے ٻاہر گھنے۔ یعنی ہݨ ساݙی ثقافت دے وچ اے چیزاں شامل تھی ڳیاں، لانہہ تھی ڳئی، چرخی تھی ڳئی، کھوہ تھی ڳیا، تے اس طریقے نال زندگی گزردی پئی۔ دوستو، ہݨ انہاں ݙٹھے کہ ساݙیاں فصلاں ساݙی آبادی دے مطابق اے تھوڑیاں ݙیندیاں ہن، ساݙی محنت دے مطابق اے گھٹ ݙیندیاں ہن، ایندے اتے کجھ کم کیتا ونڄے۔ سب توں پہلے دوستو، انہاں لوکاں نے ہل ایجاد کیتا۔ ہل ایجاد کیتا، اوندے نال پنجالی ایجاد کیتی، اوندے نال ݙاند کجھ ہویا، ݙاند کجھ ہو کے ہک بندہ اڳوں تے ݙانداں کوں پکڑے ہا، ہک بندہ پچھوں ہل رہاوے ہا۔ تے دوستو، ہل پنجالی وی ساݙی ثقافت وچ شامل تھی ڳئی۔ میں اے چیزاں ݙسݨا تاں ضروری سمجھدا پیاں تاکہ لوکاں کوں کنسپٹ تھی ونڄے کہ ضرورت دے مطابق اپݨی یعنی ایجاد کردہ ہک مشین کوں، ہک اوزار کوں، او ثقافت دے وچ تہاݙا حصہ بݨدی ہوئی۔ دوستو، ہݨ ہل پنجالی اے انہاں دی ضرورت بݨ ڳئی، انہاں نے ہل وہاوݨے شروع کر ݙتے۔ پہلے او بیج ایویں چھٹا ݙے کے رہیندے ہن، انہاں نے ہک ترکیب سوچی کہ یار کوئی ایسی چیز بݨاؤ جیندے نال بیج زمین دے وچ خود بخود لڳا ونڄے۔ تاں دوستو، انہاں نے نالی ایجاد کر کیتی، نالی وی ساݙی ثقافت دا حصہ بݨ ڳئی۔ وقت گزردا رہ ڳیا دوستو، انہاں نے ݙٹھا کہ ہݨ بارش جو نہ آوے خدا نخواستہ تے ساریاں فصلاں خراب تھی ویسن دوستو۔ انہاں نے ول کے کیتا، یار کوئی ایسا طریقہ سوچو جیندے نال انہاں کوں سیراب کیتا ونڄے۔ ݙیکھو ہک ودھارا ٻیا تھیندا پئے، ہک اڄ ودھارا ٻیا تھیندا پئے۔ او ودھارا کیا ہے کہ انہاں نے ہک ترکیب سوچی کہ جیڑھے کھوہ دے وچ ٻوکے نال اساں پاݨی کڈھیندے ہیں تے ایکوں کہیں طریقے نال ایسا سیٹنگ بݨائی ونڄے جیندے نال ساݙیاں زمیناں سیراب تھی سڳن۔ دوستو، انہاں نے ٻہوں سوچا، انہاں دے سیاݨاں نے ٻہہ کے کٹھ کیتا کہ یار ایندا کیا کیتا ونڄے۔ دوستو، انہاں نے آکھا کہ اے جیڑھے ݙو منہ ہن جیڑھے ایندے کھوہ دے کنارے دے اتے ہن، انہاں کوں اچا کیتا ونڄے۔ انہاں دے اتے ہک ٻہوں وݙا شتیر رکھا ونڄے، اوندے نال ہک لٹھ ٻدھی ونڄے، لٹھ دے نال گادھی ہووے، گادھی دے نال چرخی ہووے، چرخی دے اتے مال ہووے، مال تے لوٹے ہوون، جیڑھے پاݨی دے وچ ونڄن، کھوہ چوں پاݨی گھن آون۔ ٻوکے دی جھات اتے انہاں لوٹیاں کوں گھن آیا، انہاں مال بݨائی، اتے کانجݨ رکھی۔ دوستو، اے چیزاں وت ساݙی ثقافت وچ شامل تھی ڳئیاں۔ کھوہ، گادھی، چرخی، کانجݨ، گادھی، جوڑا، اے ساݙی ثقافت دے وچ وت شامل تھی ڳیا۔ اتھاں وت ہک چیز دا یعنی ودھارا تھی ڳیا، یعنی کھوہ، اوندیاں ملحقہ چیزاں، لٹھ اور ٹپ، اے ساریاں چیزاں یعنی اوں ویلے دی ایجاد ہن جیڑھیاں ساݙی ثقافت وچ دوستو شامل تھی ڳیاں۔ وقت ودھدا ڳیا، اڳتے ٹردا آیا اور فصلاں تھیوݨ لڳ پئیاں۔ اس توں بعد سب توں پہلے اے لوگ اوں ویلے انہاں کول لباس دا کوئی کنسیپٹ کائنا ہا۔ دوستو، اے ویری فرسٹ توں کلیئر ہے کہ لوگ ایویں راہندے ہن یا پتے پا کے راہندے ہن، اس لیول دیاں کوئی ایجاد وی کونا ہئی۔ سب توں پہلے انہاں دے پھٹی رہائی، پھٹی رہاوݨ توں بعد جیڑھلے پھٹی چݨیچ کے گھر آئی، ساراں توں پہلے انہاں لوگاں نے سوچا کہ آیا کہ اساں ایندے نال ایکوں قابل استعمال گھن کے آؤں۔ انہاں نے ݙٹھا کہ ایندے وچ پیوے ہن، انہاں پیووں کوں ہݨ الگ کیویں کروں؟ انہاں نے ہک ویلݨا دریافت کیتا، لکڑ دا ویلݨا ہوندا ہا۔ دوستو، جیڑھے پراݨے لوگ ہن، انہاں ضرور زندگی ݙٹھا ہوسی، ٻہوں زبردست قسم دی ایجاد ہئی۔ اور لکڑ دیاں اوندے تے ݙو لٹھاں ہوندیاں ہن، اوندے وچ پھٹی ݙیندے ہن تاں پیوا ٻاہر تے آ ویندا ہئی تے پھٹی ٻاہر لڳی ویندی ہئی۔ اوں ویلے اوکوں ویلݨ آہدے ہن، ویلݨا آہدے ہن۔ اس توں بعد اوکوں پنجیندے ہن، یعنی کپاہ کوں جھمیندے ہن سوٹے دے نال، تاں بالکل ایویں روئی دے داݨاں دی روئی آلی کار تھی ویندی ہئی۔ دوستو، اوندے کولوں بعد انہاں نے وت ہک ایجاد کیتی ہے نویں، جیڑھی ساݙی ثقافت وچ شامل تھئی ہے دوستو۔ او کیڑھی ہے؟ او ہے چرخہ۔ اے وی ساݙی ثقافت دیاں پراݨیاں ڳالھیں ہن، پراݨیاں چیزاں ہن۔ اور اے اڄ دے ݙینہہ دے حوالے نال میں ݙسݨیاں ٻہوں ضروری سمجھداں۔ اے ٻہوں سارے دوستاں کوں اے چیزاں دا پتہ کائنی۔ اے جتھاں وی تساں کہیں جاہ تے ویسو، جتھاں وی کوئی میوزیم وچ ویسو، کتھائیں سرائیکی the culture دی ڳالھ تھیسی، اتھاں چرخہ لازمی ہوسی، کیونکہ اے ساݙی ٻہوں پراݨی ایجاد ہے، ساݙے وݙکاں دی، ساݙے بزرگاں دی ٻہوں پراݨی ایجاد ہے۔ دوستو، چرخہ کیا ہوندا ہا؟ ہک ایویں آلی کار گول چرخہ ہی ہوندی ہئی پئی، لٹھ ہوندی ہئی پئی، لٹھ دے اتے ہک چرخی ہوندی ہئی، اوندے نال ہک سلائی جیہی ہوندی ہئی اور اوندے اتے دھاگا چلدا ہا، دوستو، گھمدی ہئی اور اے کپاہ کوں، کپاہ دے چھوٹے چھوٹے جیہے بݨا کے تے بھمبے جیہے بݨا کے اے اوندی سوراخ تے رکھن ہا، او اوندی نوک تے رکھن ہا تے ٹکلے دی نوک تے رکھن ہا، ایݙوں چرخے کوں عورتاں گھماون ہا تے دوست ایویں دھاگا بݨنا شروع تھی ڳیا۔ دھاگا بݨ ڳیا، جیں ویلے دھاگا بݨ ڳیا، اوں ویلے وت انہاں لوکاں نے ٻیٹھے، انہاں نے سر جوڑے کہ اوں دھاگے کوں قابل استعمال کیویں کروں۔ دوستو، اے جیڑھا چرخہ ہے، اے وی ساݙی ثقافت دے وچ ہک ودھارا تھی ڳیا۔ اڳلی ڳالھ میں کریساں کہ جیڑھے ویلے دھاگا بݨ ڳیا، انہاں نے ہݨ سوچا، انہاں نے ٻیٹھے، انہاں دی ضرورت ہئی لباس، کہ ہݨ کیا کیتا ونڄے۔ دوستو، انہاں نے کیا کیتا؟ اوں دھاگے کوں قابل استعمال بݨاوݨ واسطے انہاں نے سوچا، ہک کھݙی بݨائی، کھݙی اچ ٻہہ کے انہاں نے دھاگے کوں ایں طریقے بُݨا، وت ایں طریقے بُݨا، وت انہاں کوں جوڑا، ایویں کریندے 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 انہاں نے ہک موٹا کپڑا بݨا گھدا۔ انہاں ہک خود ساختہ کپڑا بݨا گھدا۔ اے کھݙی وی، اے تاݨی وی، اے ساݙی ثقافت دا حصہ ہے۔ کجھ لوگ مایوس سمجھدن انہاں چیزاں کوں۔ میں اے فخر نال آہداں کہ اے کم جیڑھا ساݙے اوں دور دے بھاولی لوکاں نے کیتا ہے، اوں لوک دے سیاݨے لوکاں نے کیتا ہے، اے بڑے دانشور ہن، اے ساݙے ٻہوں وݙے محسن ہن۔ اے اپݨے آپ کوں معیوب نہ سمجھن، کیونکہ انہاں نے سارے ساݙے وسبے کوں کج ݙتا۔ دوستو، اتھوں انہاں نے لباس دی دریافت کر گھدی، لباس بݨ ڳیا، ہک ثقافت دے وچ ودھارا تھی ڳیا۔ دوستو، اے سلسلہ کار ایویں اڳتے چلدا آیا، وقت دے نال نال چیزاں بدلدیاں آ ڳئیاں، سائنسی دور شروع تھی ڳیا، سائنسی دور شروع تھیا تے چیزاں وت تبدیل تھی ڳئیاں۔ کھوہ دی جاہ تے پیٹر آ ڳیا، ہک انڄݨ آ ڳیا۔ پہلے ہک کالا انڄݨ ہوندا ہا ساݙے وسیب دے وچ، اوں آ کے ساݙی ایں جیڑھی پراݨی ثقافت دی چیزاں ہن، انہاں کوں ختم کر ݙتا۔ پہلے ویلݨے دی جاہ تے پینجا آ ڳیا۔ اس توں بعد دوستو، اے چیزاں آہستہ آہستہ مرݨ لڳ ڳئیاں اور اے لوکاں نے ختم کر ݙتیاں اپݨے سسٹم وچوں۔ دوستو، بھائیو، ڳالھ ٻہوں زیادہ لمبی تھی ڳئی ہے، کیونکہ اڄ کلچر ڈے ہے اور اوندے حوالے نال ہی میں ڳالھ کرݨا چاہندا پیا ہامی۔ تے دوستو، اس توں بعد اڄ دے دور دی میں ڳالھ ہک کرݨا لازمی سمجھداں کہ جیڑھی اجرک ہے، اے کیا ہے؟ اے ساݙی ثقافت دا حصہ کݙاں بݨی ہے؟ 712 دے وچ جیلے محمد بن قاسم ملتان آئے، راجہ داہر دا دور ہئی، تے ہݨ اے ڳالھ میں اڳے آلریڈی ہک کلپ دے وچ کر چکیا۔ تے اتھاں عربی فوجی آئے محمد بن قاسم دے، تے ملتان دے جیڑھے لوگ ہن، او نیلے رنگ دی چادر اتے ولھیٹی ودے ہن، تے لوگ آہدے ودے ہن، تے جیلے او عربی ہن نا، تے او نیلے رنگ کوں چونکہ ازرق آہدن عربی دے وچ، تے ازرق اوندا ناں پئے ڳیا اوں نیلے چادر دا، اور وقت گزرݨ دے نال نال او اجرک بݨ ڳیا۔ دوستو، سندھی کلچر دے وچ وی اجرک شامل ہے، ساݙے سرائیکی کلچر دے وچ وی اجرک شامل ہے۔ ساݙا جیڑھا کلچر دی اجرک ہے دوستو، او نیلے اور سفید رنگ دی ہے، جیڑھی انہاں دی ہے رتی، کالی تے کلیجہ جیہے رنگ دی، ترائے رنگاں دے وچ انہاں دی چھپدی ہے۔ وقت دے نال نال اجرک وی تبدیل تھیندی رہ ڳئی، ایندے وی مختلف رنگ بݨدے رہ ڳئے۔ دوستو، اڄ دی ویڈیو میرے خیال ہے اتنی کافی کہ ٻہوں زیادہ لمبی ڳالھ تھی ڳئی ہے، اور انشاءاللہ کہیں وقت وقت ملسی تاں میں ضرور ڈیٹیل نال دوستاں نال ڳالھ مہاڑ کریساں۔ میݙا چینل عباس سواگ تھل ثقافتی رنگ کوں سبسکرائب وی کریسو تے بیل آئیکن دا بٹن وی دبا ݙیسو تے اپݨے دوستاں نال شیئر وی کریسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔